أزول فلاون ويدي دي سلنا كان لواناكي غير فكينا تصبحي ثاقي غد ماسع لي زوبار نتا غدي مدبر دكوغلي فنت فلاح تمس زوبار كيني غزول فلاح. الزول فلام والزول دي وكادي غدي سنن اما دي داكي دي تموت اما دي برا تموت. ثاني ميرتي ما تقبل العراضة راديو في سنة تصبحي ثاقي اما سعلي زوبار طاس لاريو يضوى طاس نتمثال في يتزي ووال ثاقارا يجي ذو كنار نتفلاح ويقننا بعدا السوق تزمر في قمدان ذي ثيغين البوفوار داشا الغلا غتخوص سواطاس ايني جان لسوا من كرا غيسوفر نتفلاح ثولين والدولة في الدم كرا لاريو يوسح فيفر افي مزداغ باش غادي ندي تزويره. إذا زوارة غادي على كل حال بلي الغلايا وتاعنا كان الجزائر تاعنا يعني ثيمورا ندونيث مرة ماشي يعني الحاجة قلان الجزائر تفرض في الشعب الجزائر وحدس. لما نولي يعني تدابير يعني وسلواي تمورث يعني قليل يعني تمورا تفن تدابير امتيكي يتواخذ من دي تمورث. يعني سواحت إلا كهي نكوني يعني السلطات العليا تاع تمورث يعني طفنت بكرا الإجراءات كرا يعني الإجراءات ولكن يعني سفسنت تاعكم السوق ولكن يعني القدرة الشرائية تاع الغاشي غتسيلي تفسوس والغاشي غادي يزمرين يعني ذي ثلويث هذا عايشين ذي ثلويث. نعم ثاني مسا علي زوبار المعناس ذاك ذا السوق الجناس ذا السوق غلان ايغولين السلعة ثولي لان تسبات من بلا شك مسا علي زوبار هذا ذا طناكين الكوفيد دي تسمخباض دونيت الكماليس عامين ياكي ثورا نحشم ديك ويس ثلاثة. الا وياكي لان على كل حال ظروف النظام مي خرصوم ظرف بوا طناكير يعني يرنا السلعة دي ثمورا إمارة يعني ما دنفك مثل يعني جردن نعمة يعني الساكي ما نقارن كير ديال السومة إلا في 2020 السومة إلا سوكاساكي نطف يعني 30 فردان يعني القمح الصلب يعني قال البليدير يعني يولي قريب 30 فردان يعني عندها 200 وشي دولار اميد 700 وزيادة. نعم تولد بلي يعني اماره يعني انما قال لي زانترو ولين دي دونيت مرة يعني هياكي يعني يقوم يأثر في القدرة الشرائية والجزائرية الساكين يعني ماشي حالة جزائرية لكن الدنيا يعني أثر في القدرة الشرائية يعني العامة كامل.